أنا ون كم حدا تجراوين كم حدا تجادلين يزلن ريتو إن من صبر زأكليو نقدم كم زولكم مو محزنتيو محزنت زحشة مجلس إسلاز خنة بزعبا محزنت حزب إرتران حزب تجراين نيلكم كم أجندة فتيركم كن ما يتمجبر بتعم استقدس حسابيو كم محزنت كاب سلام نلعل زعب نجر يلا أجندة زي دقاقيم كا بزح حزب بزلوك ساعة تحت وريدو سفحت ميت كجبر اللون يجبأن كم خمس جبر ما تسفى يجبر كم بسيتي وتزولتون أبز كم زول ناي محزنتن ناي سلامن ميت دما فرق دك أنستيو تزخون أون صبغي هذا خلت الواجن كون العلي تزسا تفعلون صبغي نافتو قداي انت أتنتلخو بزعبا محزنت انت توقع بزعبا سلامي نمنت أي حزي محزنت زبهال زلو بز وقت زي انت توهيلو دما لجالمون بدن بقليص وأيو حزي حزب تقراي كم حزبي أمنا يهلونا حدا قال لنا أبلع علينا بزحالفو عامتات انت تفسيمنا أيو سالة جاقننا تزبنان سراويتنان ناوعل بريتوريا مسوسدنا يون ملكو زغيره سلاحتاو انت تحزون يفصملنا له كابو حليفو دما بورار ملكع زي ودو انت نخفصمو أب كل خبابتات تقراي زواسن تأكيوم اللو حلمتاتهم باهقتاتهم هزب تقراي مصناتن هزب تقراي كم هزبي تبتاتينو كم كردي كتأف مقبار كم بايفرا كتأف مقبار بتقراوي نوتو كحفر من الناس يقولوا هزبك خون ناي مقبار اوكي على ما بقدمينا انتلو بزعبا محزنت مزتاين عبي وانين غيركا هزب خما يطول مقبارن نزو زدالو سبات زل عالم سغانا يزقبو سلازم انت من اي محزنت نورد زلنا زي صمدو ناي نغزيو تتقمنا لخوان يخلي تتفكرنيا مغلص خون زقل محزنتي محزنت مس حزب تقرا مس حزب محارا يدلي محزنت مس حزب عفار يدلي مس غروابتنا محزنت مس كالوت ايثيوبياويان يدلي بفلا يبتاني حز اجندا دما محزنت حزب تقراين حزب إرتران نمنت أي حزي وقتها وزخوني حدا كم تولي جالم زقلصو أبزلنا يوم موائل أيكونن دون إحنا جونوسايد تفصيمنا بكل قص دقيقة نزلنا حزبتات يكون منا دخيمو محبراو نقرنا توالاشو حزون بعصوا سنسن نبل زلنا حزبي ولا تنكرات تخونس محزنات يدليكاي زلنا يخفل زمن كتواقات راح يكونن بسلام إيكونومي خاخ تحوي بسلام كتنبر بسلام كتنقد بسلام كتأتو كم سب نختلوت ون محزنات يدلئيو بفلا يبانا دم حزي تي أبك أدمي نازلو ناي جينوسايد ناي انتت على ما يود أنا ينزبلون مبكات جدن حاوكاخ تدلي جدن محزاخ تدلي جدن مساخا زخون كتدلي أقدس سلازخون نزي وعي أجنان وقتها أجنان ممصوم تخكلي من تزيل ناس محزنات يدلي نخالوت نرسع مالتها يكونن وين نخالو محزن ناس مسي حزبي إرترا تنبلت لنا ناي حزبي إرترا حايلتات وي قال أكلات من الصابع مالتهم يكونن أو كفو وانا أبغون حزب تقراي تطويلهم بكل مداين إذا حجزونا زل على خبرات لنا تمت حجاز سون تتأنا خيرك قصل له زي جن بواقع عداقة ناي محزنات خون أي قبون حز جدا محزنات يدلينا زبها زلوا مخنيات حدش نجارونا يكونن قدم ودب هزوايا حرنا تقراي تمسرت جميرو بين خاق قال سجمير كامود أصل زي كال محزنات يدلينا إلو مس جبها جميرو مس زواو جنبار جميرو مس إيهابها جميرو مس ترانافيت جميرو مس كالوت نتقال سز حجزو حيلتات كل محزنات موكيرو زي تساخع له بوق تودأ له بمحزنات زلقون له أبزي قلت أخن كون زقبنا عنتون
أحواتي قلت ونيرم أبقال سؤال زنبرة محزنة هزباو جنبارن هزباو يانا حرنا تجراينون نخلو تي هزبتات كابزلو مسارة أو تغميز بقسي حوحات حمش تبرجيد ناب إيرتران تلأخ هزباو جنبارون برجيدات ناب تجراين نام أخل عدن تلأخ ترى حزينة تاي نبرة ناي حوار صلاة نيرونا ناي حوار صلاة درجي ججف حيل زنورو درجي كندم سوس لازقبنا تحقاقيزنا انت زي دمسيسنا دليت حزب إيرتران باهقي نصانت حزب إيرتران باهقي تግራይ ስለዘይ ይሳኻዕ ግድን ክንተሓጋገዝ ነይሩና ተገይሩ ድማ ኣብ እዋን ምሕዝነት ላዕልን ታሕትን ኣይነበሮን ኩሉ ለማጽ ነይሩ ምባል ኣይከኣልን ኩሉ ምሕዝነት ንብሔራዊ ረብሓኻ ክትብል እትሽከሞ እንዳተሸከምካ ብልዝብ ክትፈትሖ ብልዝብ እንዳፈታሓኻ ዝኽየል ስለዝነበረ بلزب زفتح نجار نيريو كل شعب بسلام أو من مالت ذكر أخو حدا جر أين برون مالت يكونن بوجن حوحات بإيرتراز الله حيلي نهزبا وجنبار دمسي سنة عنان تمزيو نتسانت هزب إيرترا يخلفت راح زي كونس دليتن مسل عرسه وسان هزب تجراي ونسلز خلف جدا كيدناخ نحجز لنا كامن خلتيو هزبتات زلورا حي بقس متكلاو دما نيرو ولا حنت بزي حزونا وبمستافنا انو خور علمبر ان حفر له تاريخ ينبر كلتو يوم ودباتون لنصانت إيرترا نمثل عرسه وسان هزب تግራይ زغبر ومحزنت ندرجي عدمي محصار وسان ترى تزاويتو بوينا زخرع تاريخنا ودنا حفر له نجر يكون نوعينا نقبلو زغبنا أبزو إجرام من قدي أنت هيوت زبلتا تمحزنات بدن بجليسة قواح جلز زبلتا بزاي قواح حفتو كلتيو هزبتات كلتيو الدبات بزجبرنا حوار كالسي بناي درجي أوج استسووا أمبر بتزبلتو من قدي كونن مرة مسون يدلي أوجي تسوين تمسن تلو درجة عزين يرو نفرت الساتيفو نخلتيو والدبات كجود أبزجبر أوج استسوي بوقتها تحدث صبغي توانا زقد سنة أنت أي حزي قد محزنة ورا محزنتنا أمونكو حزب إيرتران حزب تግራይ صنوع محزنات نيرو حزو وانت محزنات يتناخر تلو زي حقوسون دماني يومي تنا علاماتات بزقباء سلازقلصوا مقربتون كالأتون قليص أمهم إنمن يوم زي حقوسون تيلنا حزوون أمونكو خلتو حزبتات حونات محزنات تتفتيرو نعوم يقود إلوم زحاسو بقلصي قانقاون تزاريوم يم تمرات نجرت راح يكون مجاب حديث بهالتا إلو قال بقال እግዚአብሔር ንዓና ኢትዮጵያውያን ንክፈትወና ኤርትራውያንን ተጋሩን መባአሱ ይሊ በግልጽ ተዛሪው ኤርትራውያንን ተጋሩን ዝተባአሱሉ ግን አይነበረን መንግስት ኤርትራ ኣብ ጉጉይ ናይ ኢትዮጵያ መንግስቲ ናይ ውግእ ፖሊስ ኣትዩ ዝነበረ ቂም ንምውፃእ ኢሉ ትጆነሳይድ ኣብ ትግራይ ተፈጺሙ እዩ እዚ ግዜ እንትህሉ ዝርሳዕ ኣይኮነን ዝሕተተሉ ክሕተተሉ ፖለቲካ ግን ሕዚ ዘለና ዋኒን ግን ኣብ ናይ ህልውና ሓደጋ ወዲቕና እንተለና ምሕዝነት ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን የድልን ትንብል ተለና ግን ተራ ታክቲክ ኣይኮነን ተራ ብኡ ክንጥቀም ካብ ምድላ ኣይኮነን ኣብ ትግራይ ኩናም ኣሎ ኤርትራ ኩናም ኣሎ ኣብ ትግራይ ኤሮፕ ኣሎ ማዕዶ ይህልዎ ቤተሰብ ኣብ ትግራይ ትግርኛ ተዛረበ ኣሎ ኤርትራ ትግርኛ ተዛረበ ኣሎ ሓደ ህዝቢ እዩ እዚ ብናይ ምኒልክ ሽጣራ ዝተበታተነ ህዝቢ እምበር ሓደ ህዝቢ እዩ ሓደ ባህጊ ዘሎ ሓደ ዕብየትና ምዕባለና ዝመጽእ ህዝቢ እዚ ተሓብር እዩ ካብዚ መሰረታዊ እምነትን መትከልን ብምብጋሲ ምሕዝነት የድል ዝበሃል እምበር መከራ ስለ ዝመጽእ ጥራሕ እውን ኣይኮነን ወራር ስለ ዝመጽእ ጥራሕ እውን ኣይኮነን ናይዚ ህዝቢ ባህግን ድሌትን ሓደ እዩ ኣብ ኤርትራ ሰላም እንትህሉ ንሕና ንዓቢ ንሶም ይዓብዩ ንግዲ እንትህሉ ናይ ክልቲኡ ህዝብታት ንሕና ንዓቢ ንሶም ይዓብዩ ልክዕ ከምዚ ዝበለ ምሕዝነት ዓፋር ኣምሓራን ትድገም እውን ሰላም እንትህሉ ትግራይ ተዓቢ ናይ ህዝቢ ትግራይ ባህጊ ኣብ ናይ ህዝብታት ሰላምን ራህዋን እምበር ኣብ ናይ ህዝብታት ግጭት ኣይምስረትን እዩ እዚ መሰረታዊ መትከል እዚ ዘብግሶ
ገለገሊኦም ከም ዝብልዎ ምእንተ ጥቕሚ ህዝባዊ ግንባር ዝበሃል ውድብ ወይ ህግደፍ ዝበሃል ወይ ምእንተ ጥቕሚ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ እውን ኣይኮነን። ምእንተ ናይ ኩሎም ህዝብታት ረብሓ ተባሂሉ ዝግበር ምሕዝነት እዩ። እዚ ከመይ ኢሉ እንዳማዕበለ መፅዩ ነዚ ምሕዝነት እዚ ኣመራርሓ ትግራይ ዝተፃወቶ ብፅሒት እውን ምንኣድ የድሊ እዩ። ከበኣሱና ይደልዮም አንጻር ኤርትራ ክንስለፍ ይደልዩ አንጻር አምሓራ እውን ክንስለፍ ይደሊ ኣይኾንን። በቲ ይኹን በቲ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝበፅሐ ጆኖሳይድ ዘይንደራደረሉ ተሓታት ክህልዎ ዋላ እኳ እንተኾነ ሕዚ እውን ግን ብስምዒት ኣይንኸድን። ባሕሪ ዝደሊ እንተኮይኑ ባሕሪ ህዝቢ ኤርትራ ባዕሉ ተቃሊሱ ባሕሩን መሬቱን ዘምለሰ ህዝቢ ኤርትራ ን30 ዓመት ክቡራት ደቁ ከፊሉ ዘረጋገጾ መሰል ዓርሰ ውሳኑ ነፃነት ተምፅየሉ ኣሎ። እዚ ምስ ዝሕድግ ዝኾነ ሓይሊ ምትሕብባር ነቲ ዝተቃለስካሉ ዓላማ ምሽረራፍ እዩ። ገለገሊኦም ካብ ትግራይ ዝበቆሉ ፅግዕተኛ ምብስባስ ዘጥቅዖም ሰባት ወደብ ባለዎ ባሕርታት ባለዎ ህዝቢ ኤርትራ ይግብኦን ዝብሉ ኣብ ከምዚ ዝበለ እኩይ ነገር ዘይ ምስታፍ መትከላዊ እዩ መትከል እዩ ዝሓትት። ገለገሊኦም ኣሰላልፎኦም ዝቀየሩ ናይ ገዛእቲ ደርብታት ናይ ወረርቲ ተሓሳስባ ዝሓዙ ዓሰብ ባናህና እዩ ዝባናህና እዩ ህዝቢ ትግራይ ከምኡ ኣይኮነን ዝብል እቲ ህዝቢ ኤርትራ ተቃሊሱ ዘረጋገጾ መሰሉ ብዘይ ምሽርራፍ ይሕለወሉ። እዚ መትከላዊ እምነት ናይ ህዝቢ ትግራይ እዩ። መሰል ዓርሰ ውሳነ ህዝቢ ትግራይ እውን ካልኦት እንትድግፉ ተለዉ ካብ መትከልዮም ክብገሱ ዝግብኦም። ስለዚ ኣብ ዝሓለፈ 5 ዓመታት ዝነበረ ቅዋም ክንኮርዐሉ ዝግበአና ቅዋም እውን ንሱ ዝወለዶ እዩ ከም ዝበልኩሞ ናብ ዝለዓለ ምሕዝነት ዝሰጋገር ዘሎ። ስለዚ ሕዚ ኣብታ ዘለና ወቅቲ ኮይና ህዝቢ ትግራይ ናይ ህልውና ሓደጋ ኣብ ዘለሉ እዋን 40 ሚእታዊ መሬትና ኣብ ወረርቲ ኣብ ዘለሉ እዋን ሕዚ እውን ክነጥፈአኩም ኢና ከም ህዝቢ ክነፅነትኩም ኢና ኣብ ዝበሃለሉ እዋን ምሕዝነትካ ምጥንኻር ብጣዕሚ መሰረታውን እዋናውን ጉዳይ እዩ። ኣብዚ ጉዳይ ዝዓሙ ሰባት ድማ ምስጋና ይግብኦም ጥራሕ ዘይኮነስ ክንሕግዞም ዝግበአና። ሃፍታም እየ ዝብል ደራፊ እየ ዝብል ጋዜጠኛ እየ ዝብል ንትግራይ ረብሓ ይግደስ እየ ዝብል ኩሉ ኣብዚ ሰናይ ዓላማ ዝዓሲሉ ክሰርሕ ዝግብኦ እዩ። መሬትና ሉዓላዊ መሬትና እቶም ረብሓታት ትግራይ ዝበሃሉ ናይ ፀጥታ ረብሓ ኣለና፣ ናይ ኢኮኖሚ ረብሓ ኣለና፣ ዘይተመለሰ መሬት ኣለና፣ ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ህዝቢ ኣለና። እዚኦም ኩሎም ንምምላስ እቲ ምሕዝነት ብጣዕሚ ኣገዳሲ ስለ ዝኾነ ሕዚ እውን ከም ትማሊ ምስ ክንሓብሮም ዝግበአና ህዝብታት እሞ ድማ ሓደ ምስ ዝኾንና ህዝብታት ምሕዝነትና ምጥንኻርን እዚ ምሕዝነት እዚ ብዝተጠናኸረ መንገዲ ናብ ዝለዓለ ደረጃ ምውሳድን ወዓል ሕደር ዘይብሉ ኩሉ ፈታዊ ትግራይ ክስዕቦ ዝግባእ ሰናይ ተግባር ክብል ይደሊ ይቕኒየለ።